السلام عليكم. جيت نكمل لكم troisième partie ديال لي زونغلي باراليليزم. كما كتشوفوا هنايا بالنسبه لي زونغ كاين 3 تيب دي زونغ اللي غادي نلقاوهم في ليزيكزارسيس اللي هما لي زونغل ادجاسون، لي زونغل اللي هما كومبليمونتير و لي زونغل اللي هما سوبليمونتير. قبل ما نشرح لكم هادو بغيت ندير لكم واحد البريسيزيون على واحد الحاجه كيفاش نديرو نقراو فاش تكون عندنا في لي زيكزارسيس ا بي سي وهاد لو شابو كاين من الفوق. اوتوماتيكمون فاش كنقولوا ا بي سي و لو شابو من الفوق اون بارل في لو تريونغل على واحد لونغل اللي هي بريسي ياك. دونك فاش كنقولوا ا بي سي افيك لو شابو من الفوق اون بارل دو لونغ كي ا كوتي ولا كي ا لو سومي بي هي هادي. فوالا فاش كنقولوا A C B, c'est-à-dire que l'angle C. Voilà, يادي. وفاش كنقولوا l'angle اللي هي BAC, automatiquement on parle de l'angle A. يادي. دونك فاش نجي نشوف انا في ليكزارسيس ولا فاش كيكون كيشرح لي الاستاذ فاش نلقى ABC ولا ACB ولا BAC, ce qui est au milieu هي l'angle اللي كنهضروا عليها. صافي c'est clair très bien. D'abord on passe l'angle adjacent. Voilà. شنو هما لي زونغل ادجاسون؟ عندهم واحد البارتيكولاريتي. انا ندير واحد لا فيغور اللي هي كيلكونك ياك باش تقدروا تفهموني. بي سي دي. اونغل ادجاسون هي واحد لونغل هي بحال هادي محايده اون عرب محايده يعني لاصقه على لونغل اللي حداها. دونك ils partagent le même sommet هو هذا et ils ont واحد الدروات qui partage ولا qui sépare هاد لي دو زونغل هي هادي. دونك ils ont BD une droite qui sépare l'angle ABD et DBC. Voilà ce qu'on appelle deux angles adjacents. في les exercices غادي تلقاو واحد لي فيغور واحد اخرين انا نوريهم لكم اللي هما ماشي adjacents. فوالا A B C D يجي عندك البروف غيقول لك واش A B D adjacent D E C. Normalement ne sont pas adjacents. علاش؟ parce que ما كيبارطاجيوش le même sommet. Voilà هادي عندها sommet ديالها بوحديتو هادي عندها sommet ديالها بوحديتو. les étudiants ils confondent ما بين هاد لونغل هادي وهاد لونغل هادي. troisième cas هي هادي اللي غادي نوريكم حتى هي غتبقاو تصادفوها. A B C D كيجي البروف تيقول لك A B C l'angle A B C avec l'angle ABD. واش هادي ياك انا نرسمها بلا كولور نوار ياك وهادي كامله يعني كتبدا من هنا هادي كامله ياك ها هي هادي كتبدا من هنا وهادي غير بوحديتها من هنا. واش هادو ادجاسون؟ لا باسكو ABD appartient ل ABC كتنتمي ليها ولكن n'est pas adjacente ليها. صافي دونك عقلوا باش تكون adjacent doivent avoir واحد la droite qui sépare les deux وعندهم le même sommet. صافي c'est clair. voilà on passe d'abord l'angle اللي هي complémentaire. angle complémentaire. Très bien. Donc, angle complémentaire, nous avons une particularité, il y a angle qui a 90 degrés. C'est clair? Donc, 90 degrés. Très bien. Donc, فاش كنقولوا 90 degrés, عندها واحد السمية واحدة أخرى. تكون عندها angle droit. ياك؟ Dans certains cas, كيجيو كيعطيني هادي 30 degrés وهادي
60 degrés. Si la question, wesh هاد جوج هادو sont complémentaires, oui ou non? هادو oui. Parce que la somme ديالهم, même si هما مفارقين, est égale 90 degrés. هادو هما ce qu'on appelle angle complémentaire. On passe d'abord l'angle supplémentaire. Angle supplémentaire, l'angle qui a 190 degrés. هذه الأولى. Angle وحدة ولا deux angles, la somme ديالهم est égale 180 degrés. أنا نعطيكم un exemple. A, B, C. ABC كاملة c'est un angle اللي هي plat كتسمى angle plat. ياك c'est un angle supplémentaire parce que il mesure 180 degrés. وبالنسبة ل BDC لا ouais DBC plutôt DBC et ABD les deux angles sont supplémentaires. علاش؟ parce que هادي par exemple est égal 100 ou هادي est égal 80. Donc la somme ديالهم كي يعطيونا واحد l'angle plat هي هادي كاملة est égal 180 degrés. Donc نديرو petit rappel قبل ما نساليو la vidéo. Donc angle adjacent هما واحد deux angles qui partagent le même sommet et qui ont une droite qui sépare les deux angles. هادي الأولى. Deux angles complémentaires. Angle complémentaire, la somme des deux angles est égale 90 degrés. Pour les angles supplémentaires, la somme des angles est égale à 180 degrés. Donc هذه هي لا بارتي الاخرى ديال هذا الكور هذا. بقى لينا لي زيكزيرسيس اللي غادي نخدموهم ان شاء الله. نحاول ندير لكم فيديو اللي يكون طويل شي شويه ونشرح لكم كاع لي كا اللي تلقاوهم في لي زيكزامان ولا في لي زيكزيرسيس اللي كيعطيكم البروف. وكنتمنى لكم التوفيق. سلامه.